ميونسپل ڪميٽي تعلقي چيئرمين ميرپور ماٿيلو مير شهباز علي خان لنڊ جو ميرپور ماٿيلو جي مختلف ڳوٺن ۾ عذر خواهين جو سلسلو جاري آهي. ان سلسلي ۾ ميرپور ماٿيلو لڳ ڳوٺ واحد بخش مهر سعيد احمد سهرياڻي جي والد جي وفات تي وارثن سان تعزيت ڪئي. ڳوٺ اسلام خان لاشاري ۾ واجد علي لاشاري جي وفات تي وارثن سان تعزيت ڪئي. ديوانو خان لاشاري جي وفات تي وارثن سان تعزيت ڪئي ۽ ٻين ڪيترن ئي مختلف ڳوٺن ۾ تعزيتون ڪيون. بعد ۾ ميونسپل ڪميٽي تعلقي چيئرمين مير شهباز احمد خان لنڊ ڳوٺ سومار خان شھر ۾ وڏيري ڌڻي بخش شر جي پٽ جي شادي ۾ شرڪت ڪئي. شر برادري پاران مير شهباز احمد خان لنڊ جو شاندار استقبال ڪري گلن جي ورکا ڪري سنڌي اجرڪ پارايا ويا. ميونسپل ڪميٽي تعلقي چيئرمين ميرپور مير شهباز علي خان لنڊ سان گڏ vice chairman Khalid Hussain Mughal, U C chairman Salik Hussain Lashari, وڏيرو Gulsher Ahmed Bozdar, U C chairman Islam Khan Bozdar, Nisar Ahmed Kalhoro, Samandar Khan Bhayo, Sajid Hussain Tanwari, Abdul Razzaq Korai, Ghulam Sarwar Sial, Imtiaz Ali Samejo, Ghulam Sarwar Channa, Ejaz Ahmed Khan لغاري، لياقت علي ڀيو، وقار احمد ڀيو، اسرار احمد لاشاري ۽ ٻيا ڪيترائي معزز ماڻهو گڏ هئا.